discover. Dano, knock to Urka, we can find us. Urka, that I think a letter. أبريل فيرست وحنا أصلي سدادي أبريل وحلقوا الدلي مقال. السلام عليكم ورحمة الله وبركاته سحبتي دقالي وحنا كل سلام يا سلام سلام كحيدي رجينا يا إذا كنت فرح سن مالنتي نت أنا مقال كان سنة وذا كنت أود أنتان مقال كان سو مقال كان هينمو سأكتير مقال كان هينمو وحاسكلا كلية تيك توك مقال كان هينمو وحن تيك توك هين وما هذا وياي هاي سأدرت بحوله لنا لبق قطب وهرس قطب كولاشين هبي oo Soomaalida TikTok oo kaceen isla markaasina ay garab istaageen maadaama la soo xaqiijiyay in ayada iyo Adiftaax qofka qaldan uu yahay Adiftaax nin iyo naag dad qabsadaan mar walba ninka raga mas'uuliyad qaada ilaa isaga Ilaahay boqol uu ka dhigo iyo waliba qodobka labaad oo ah hooyo Soomaalida oo loo magacaabo hooyo Salma ayaa waxa Kanada lagu dilay wiilkii ay dhashay markii la dilayna waxa dusha loo saariyay dambi uu sameeyeen oo ah in laga soo qaado nin dambiila oo xabsi ku dhintay waa xanuun qurbahan lagu sii kala cararay dalkeen hooyo waxno dhaamaray waxa ogaatiin gaaladaasi agtooda wax qiimo ah aniga akamil lihin wax baqtiya kanahna wayna iskeelaynaayeen wayna iske dilayeen wiilkeeda markii la dilay hooyadan halkaan ka daari doona ka sheekay doonta dhacdadiisa waxay baraa bulshada soo galiyeen booliska Kanada ayagoo leh waxa xabsi ku dhaxdhintay nin dambiila ah hada ogow wiil dambiila ma aheen wiil dib geysta ma aheen waa ku bilaabno arinta habi Soomaalida TikTok horto waxyaabo badan ay ku qaldan yihiin ama waxyaabo badan ay ku xiimaali kara laakiin markay imaado labo qof inuu mid qaldan yahay ama gabar la dhibaatay ama gabar dib loo geystay waa garab istaagan Soomaalida TikTok ayaa waxa u kacin habi ayuu garab istaagay isla markaasna u muujiyay walaalnimo habi cadawgeeda ayuu adiftaax u jabiyay habi saa ognahay waa gabar TikTokerada oo famous oo caan ah oo maanta jabkeeda lagu farxayo adiftaax markada maadaama isaga ay ka dooratay intaas soo raga inuu u jabiyo meheen durbadii waxa baraankii ma dad cadaw ku ah habi iyo dad difaacay waxa soo dhigayaan muqaal ay ka mid yihiin muqaaladan wiilayn qeyladan waa wareey ay soo saarayaan sidoo kale dad baa daafacayo gabadhan oo leh gabadha waa laga qaldiyay totally ba ani hata taageersana because and happy maalmaha dhan adiftaahi ay isku ma fiicna waa loo jeedo qofka qaldan oo gurigana laga soo ceeri waxa sidoo kale ay ka saartay tiktokeeda dhamaanba muqaaladii ay adiftaah isku jireen waa kana muqaal cadeenta markii aad tagtay TikTok-geeda kuma arkaysid hal muuqaal oo ka dhaxeeyo amba iskula jiraan ayada iyo Adiftaax Soomaalida macnaha social media ku jirto jacaylka social media waa qiyaal ha aamini that's why marba u dhaho the private is the best hadaa ta wiil caana gabar caana guursan hadaa ta gabar caana wiil caana guursan hal kala danaysto because nolosha haday mar social media maad lisma qabay oo maanta wiilkiina haddu gabar aanu guursado gabadhii aankay niman bay fiidiyo la sameeyay ma dul qaadan karo sidoo kale gabadhii haddii wiil caana ay guursato ayadana waxay arkaysaa wiilkii oo gabdho la dabaal degayo oo muuqaal la sameynayo oo TikTok la duubayo ayadana ma dul qaadan karto laakiin haddii private oo laga dhigto guurka oo gabadhii caana nin caana aysan guursan nin caadi ah iska caadi ay guursato yaa ka warqow heerkeeda waxa dhacaya lama ogo in lis fur lama ogo in gurigaasi ay wax ka dhacayn lama ogo laakin hadii labada qof ay caan yihiin gurigooda hadii xataa qaando lagu soo dhacdo waa laga warhaya waa la socdaa that's why amro buu xilceliyo Soomaali TikTok waxa ku taqaana marka waxa sameynayaan muqaalo ay leeyihiin ii saxiix ina qofkii la guursanay ii saxiix inaad furin haysta awale ii gabadhii ka raxmay soo qaadayeen ayaa challenge habi laga sameyna ala Soomaali TikTok gari badala waa ka fiir muqaalkan waraha dib badala warriyo bugaag bidnida bismillaah warqadaan soo saaray isaax warqadaan soo saaray isaax isaax ina ila guursanay isaax ina gabarka ila isaax ina furin isaax yaani waxa challenge ka sameynayaan happy iyo wulu adiftaax war arif badana Soomaalida TikTok waxa lagu yaqaan dhacdo walba oo dhacdo challenge ka sameeyaan in saxiixina la guursanin in saxiixina gabarkii la aadin waxay tusaale ku soo qaadanayaan adiftaax iyo habi way isku dhiman jireen
حتى عيدي جري ولي جيم كلا تجين ولي جين أنا جا سكما دعين حاجة دمبي حضو أرين تهبي يا دفتاح حنك بركرنا إن أنا آمين لما أنا دمبي أو سوشي ميد سو كورسدو أو ده هو واسكو دمنا هنا كلام مارمنو منسك دراي هآمين سيدان لكو دمبي نسا جعل سوشي ميد كبلاودي إسلا سوشي ميد كو دمنا هنا لكن جعل برايفت كبلاودي أو ده عادي سكو دكان عيا تمني عروس كلا أولو دم كلا تجين وياه قطب كسر كسر بحنا هبي أنا حتى جرسنا تذكر هبي تاجرسن وهبي ولا يقل ديني هاي الدفتاح هبي إنه عدو كده أجمي مين تربذي بهبي عدو كده بنانكي ماذا حكمي إذا قبرنا يا تفشان ومع بالفين حلا نانو ناكت أوركا جو كفانو سو أوركا دا أديك الله ده هاي موجودين هبي عدو كده واي ولي هذا نرجع تاي قبر أو عدو بدل لدا جرسات قبر ده سي عدو كده أجمينين قلب كلامات هاي دان أول ما جابوا هاي سلمى يا وحى كنا لو جد لويل كي سوماريت إذا إيه إيه مركز سنة إيه كفر سنة سيفكا ويل كاسي هو كجرا دائما لأن يرون ماش أوفي عن ويل كاسي هذا وحاجة تحلو حبس كرب السوسي داي دمبي الواي هذا نوال راس ذي كدي بحبس وتجسوا دعوة تتكاسي حبس جالو لحد لي كدي من البوليس كنا ذو حاد هم ويل دمبي له أي حبس ورعدنت هاي ذي أو قصة كشكين سلة دعوة السلام عليكم محيدي شامع أنا واحد مناسبة المنطقة دي وقتي ورئيسي أنا بربنا ويلكي يقول قد لي تلك كندا إن أنا كشف هي تاريخ دي يسد اللو دري أنا مقعي وسلمة مستشدة عندنا لي مقالة تورنتو تلك كندا مقالة تورنتو أنا تاريخ دي ودنتي وحي هايد بشي أبريل فيرست وحنا نقصني سدادي أبريل وحلو قد لي مقالة دا فانكوفر بريتش كولومبيا أنا واحد دقاني أونتاريا إسمه نحكون أشي مقالة دا تورونتو أونتاريا وحل حري لوقت مشان يطبنكي ولا سود أي سدح شهادة وتخلصوا هيستي وشقينا أي ما المعلومة كم إذا تبدو حدوني وقت كيسي برول بوكشري لما دي سنة وقدم بيه سقال سنة زور لما يستي برول كي مركو وكبحي إن و شقيستو ودبعت وطن كبحو أفريقيا شغوين كقبسدو حصاب إلى أبريل دمات كده شالك أيدي بسوق يس كنترول كم بدن حكم كلا عن وجودين كم وصابين ولا جود لي ماشى حد لي لبنان لبنانين نوهرين ديان نوانين أرماء لبنانين ويمدين كويتون نديات بالقول فتاي ويدد أبوه ويندد أودين تاي لكت الدبادي هذا هل كافك كصباح ذي كوبي التمن هم يديود إنسان بليرين يلعب تي سنت هاسم يديود بالغو دفتي مركي أنا تقني مقالة دي إن فانكوفر وليس ككل إذا واحد ساق قرين أو يسوق لي إن تي فيجا بيش أفرتي دي كودي بيش أنا ودين تاي أفرتي بيش نين دلعي أي أقول إنت شالك منك هالدلاجة مركي واحد يمي حمص سير كل إذا وليسك waxay weydiiyeen sagaalkii arun macnuhu maqalay in dil u dhintay wiilkaasi oo la dilay booliskuna waxay soo galiyeen in isku u dhintay nin dilayaan oo aha marka arintaas ayaa igaga dhacday halka magaciisu waa Saciid Xasan Ciqaal oo da'diisu 19 sano ayuu jiray magaalada Toronto ayuu ku dhashay 1993 aan wuxuu ahaayeen active iskuulka labada ilaahay iskuul lameeyay jeelka markuu galayna saddexda shahaado soo dhameystay إنجنيري بكو تخلصي سوري دي سي إيو وحيو كشغيني كلي ومادة إيه فيسبوك يدو وان لوا داقي تعسي دي سينا وانكو ساقري إلهي هون حريستو انتا إيه كبانا بعروتو سوماليدو وانا دين تان شي لوا لقد لها الحمد لله وحان مركا كسوكو بيا تاريخ دي سا دعان كخدريني دي شاء الله هون حريستو إنا الله وإنا لو رجعون كل هو يو والا سوماليدو لبات تسنبا لبات دانو وان لوا داقي يوغنو وإلا وا داقيان هويو يم بدن الصوماليات بكل دباتي سن مقال تورنتو يد ميتون يم ألف سكان إذا بعروتو دي شوكتو وحن لاي هاي كلي إن إسكرب قلان هويو يك الصوماليين إن إسكر كاشدان إن أبد كودن إلى هاي وحوق تلقى له دافع ما يلي يقدرك إن الله سبحانه وتعالى وحي نو حري ما أنت إنه شوكة إنه لا تعالو وحن أبا حن هاي تشستيس إن هلا أو إنه هي عدالة ويهلا إن دولة كان إذا عنك سيستم بيجد لي شخص جاري يجمد لين نمان الله يفكو حكمان رو حكما قادي كرو لما شدي سا يعني أنا إنا كيقو حالة دي لأفريات طبان كي بشي مارج
أيال لبدن المديين وحوق على كامو لبعتن وحو مركها اللي هي وفرية طبعاً كي كوبي على بعتن كي يسوع يلح الشوك بعد يسوع كامو كسب حي كامو دي مركو كسب حي أي يسوع أي أذوق تجدان قصني أبيه أنا جينا وتجنو وحيد هذا بوليس كي ما أركى كرتان وحاس صباح نتجنا يسكو خسارينا ويلكي أذوق ما نتو قدم بيسوع حيد لبع كوبي صدق كي بيشا أو بانك مع هيد وتدو فرس أو مارش ويساو عشان تي بركي قلمني سو الله في شيء كيني ويقولي هو يشيل كلي يقول عليه يشيل كي مركي لقو عليه خل ويقولي بري فضلت كأن شريك قبل لقيه أما يعني دعوة مركب ما يبي هو يعبر لما تكذب أنا كصباح طبعا كي هبين لما سبت دي أو بيشك وديدية أو عبر له وحيساو عي نكهة يشيل كاب مركا كنت إنستيت بالي هذا وهم يقولوا لي ما الله اللي كلام محمد عبدي وحنقول محمد عبدي وطبعاً كي هبين ما يتعي ونهرت بي سي تايم لو تضبط في إدنا ويقول مس واحد هاي سعيد هو يدي ها بنقول سعيد ما هو يدي بعنا I'm sorry ما تعلين إنا نقول شيء غو bad news مرك عنك يدي بتشركو حبوا يدي ذي ويلكي يقول مرك هربا لاب تو واحد كذا تشري ليك بكبو حي واحد اللي باب لوت بعده كلير نقول إياه ودي قاسيس بابين وشرك بابين إياه إن أول ما هاي أنا كمستحضر إذا توقف وين بان هاي قرن كرتبان هاي هو يمرك تاينا وحول بوت في القرن كرتا إن كيو مرك يقول قل كي بلي علي اللي الشكر يسقق قامك صباحي أفرع الشكر حد أنا نبك لوان واركي نك إصاوة عي ما جيسي بإسيء لما كان وها قاتي وحن كل ويل كي قشلي شنتي بركي قلم لي مو إلى لي أو فريدي هيد بيش مارش كوبي صدق كذي الحمد لله ما يدعين قدر كي كوبي صدق كي بيش مركو يساو عي كودي بيش أنا ويقول ويل كا وحدين تاي وحي حنون يا بين وحن تشس بين واللاب لاب تاي حنون يسو ونقص كي بودين وحن وصمين يو حلا سي بي آر وان أور بين كهني كبعد النفتي ويكسر نقوم ويدي أنا بلاس بانو جينا دكتور كله بانو جيني سيدا سويل كي يجي كبيري هذي صبحين أنا كبحنا أنا كتر نمشي سيدا تشين بيت كيستين ما أنت أربعة دي أو بيش أفر هيد نيوس كا أيال السوق لي أنت كوري سيل ما السوق ليني وحقيقي من مركز هما سيد قبر يويل كسر البوليس كا وحنا سجل كي أروني مركز كوسوس عني وأنا مقلة إنه دل أردن تاي لكن حال في قال السوق لي إنه ويل كاس أردن تاي إن أستي أردن تنين دلائنا ها بقى أنا أرنتا يقوين إما أنت أنا قب هني عدالة حويان ويل كلا دلائر اختار لي يسدي وقام ضوق لي يروح البلح يو ما أنت إن لنا نين دلائي بوها أو إيش أقول أنت عدنا في لقاد اللي يسيق يستو ويل يربو هاي وتكو كبر كل شيء وحكو برتاي لكن هو يوم بدنا الصومالي ده كل بين عروب بدنا الصومالي أو كوي قال لك وحلقي لابا احنا انو لشودي اني وحبرتان وحبرشد ميين انو لولي يشان لقودي ليبا وطن كفر بضان بالوالبوحة اكتين تفيدة دانتي سومالي دا اما مريحة مالي والبين تاسو المطبال انتا عندنا اسمو يديسو دولد كان دا راكو يرى الدريقة مرايسة وعيال يرى لقاح كودفتين عدالت بالور رادية محكبة دا اللوغ رادية بيفرقا يرى بيضاها فولا والور رادية لكن قفك سومالي قامر مدو بقى هذا هو مرادسه. أنا قاعد تذكر دلي، بوليس كمركزي مادين لبعض قفة تشتس كسعودي وحيد هذا وحنو بلان قاعدين عدالة دين أنه هركينه. لبعض إنه الله يفكو حكم العدالة دود وحقيمة إيه سمعي لسا ما شفته. لكن وضن ككن إذا المحي يجا عنده يجا قاعدين محاكمات كسرتين يسوي سديات يتمشي. أنت أصلا صنادنا وصل لعي ما أنت إن مسورة جلسة إن أيد عضو إن اللي يقول هذا ويل كي ويل كي سجل كذا ولا ما يستي. تنبيه هراء وقلعي أولو حكمينا مجيرو كيسكي قوري يلو حكمي كاسوها وانو لما يستيب لو يروحان رباحات دينا قفصد إشاء الله بدم الله كريم ويوانك الصومالي يكمريتك الصومالي دينا دمانتوت إنا نسوح لنا وايو بالوالبا بتحسي ماهكا قيب قلا بالوالبا أما الله بعمل صدح ماهكا قيب قلا هو يوالو وطنك عروتاسي سيم إشكي كو ذكري الصومالي دو كان يدو واحن كعود سنية أنت عرورنا كم قلنا عرور الصومالي هذا ما أنت شيل كله قلت لي قارب يقول ريو شيل كله أنت ما هكيجة كليه أنت إن كبرن با إن أمة الصومالي سكوا قرب سيسو مل وقصوا ودشستان عدالة دنا يهرب
هاي آدي هذا يوحهم هاي بعد هذا الوجود الويل كا لها هون حرستو إن عدارت هالشيء ده رجينا قربها اللي بده قربها ولو هذا تهاي عرور ومنها تلنجر لبعتن سنة كرو ده دهيز عم بس قال تمسنا ميراس جيران ويكون مات الماء لو ده مد مريكان مد وضفي عنه مرة يا عم مد كان جيستر إبرة أنت نقضه ضد الله أي نقض كران مرك قربها لو ده ما ده لبعت الوقا با إلهي بكذا هاي العدالة هالشيء عنكم مصلى ونعي وعنا بلا مقالك مقالك سحلا ونقض بحكلتكم أنتي واحد ليه حبيبي نكسب.